بقى النور. اليوم نهار الرابع في التسافيره ديال اوكيمدل مع الموتو فلوغرز. كيف ما شفتوا في الابيزود اللي قبل بقينا غير حنا اربعه، انا وصولو وموتو ستوري ونيو بايكر، من بعد ما تفارقنا مع انبو رايدر وفلايكر اللي رجعوا لكازا. حنا دابا يلا ضربنا 100 كيلومتر من الصباح وبقى لينا 220 كيلومتر على لا ديستيناسيون ديال هذا النهار اللي هي اكادير. واحد الوقت تلاهينا مع الطريق ونسينا سولو اللي وقف باش يبدل الباتري ديال الجوبرو، داكشي علاش قلبنا على اقرب بلاصه مضله باش نتسناو عليه يلحق علينا. تحرك السهل يا معلم. هادي الوحدة ونص ديال النهار، الطريق اللي باقا لينا ما كتسمحش اننا نضيعو حتى دقيقه في الوقوف، ولكن غير ضربنا 15 دقيقه في الطريق حنا نلقاو واحد المنظر واعر على سد ويركان. بحال هاد المناظر ما كتلقاهمش ديما، داكشي علاش وقفنا باش ناخدو شي تصاورات خفه نزربان. نستفهم بحال هكا، نستفهم بحال هكا. اطلق صافي. افريكا وين؟ هو جاي. مدام ديالو؟ مدام ديالو؟ مرا ما شفتهاش. Ça va, oui. Ah bah vous êtes tout un groupe alors. Ouais. On est presque à la moitié. Là vous remontez sur le 10e test. Vous connaissez trop, on part vers Agadir, ça part vers Taroudant. Ah ouais, Taroudant. Ouais. Donc vous allez remonter le 10e test. Ouais, Bon, ouais. il y a du gravier quand même. Hein. Ouais, Bien gravier. Ouais, un peu vers l'avant, il y a aussi des petites pierres. Ouais. Faut faire attention aussi. Bah, parce que là il y a pas mal de raccords de route. Bonjour. Salut. Salut. Ah, vous allez En bien? forme? Ouais. Il y a pas mal de raccords de route, faut faire gaffe quand même parce qu'il y a pas mal de pavés. Ouais. D'accord. Donc nous on en vient. Vous venez d'où? Voilà. Nous on est venu de Taroudant là. Ah, Ah, Et on en est à 3000, d'accord. 3400 bornes. Ah ouais. 3400. Des motos, hein. Ouais. Putain, vous allez- êtes les premiers, c'est pour ça qu'on s'est arrêté. Vous allez voir des GS. Des GS. Ah ouais. Ouais. Ah bah il y a toujours des GS. Là c'est la jeunesse. Au Maroc il n'y a que des trails en fait. Non non, bah nous on a fait de Nador à Midelt, Ah ouais. Midelt Merzouga. Ouais. Merzouga on est reparti par Goulmima, Amelagou, Imilchil. Michel, ouais. La redescente sur Timrir, après Goulman, Ensmir. Ensmir ça vaut vraiment le coup d'y aller. Et puis après on a fait la vallée des Roses aussi, Mramid. Mohamed. Ouais. Et puis de là après on est passé sur Fumsgid. Puis après on fera Demnat, le pont naturel. Et puis après on va sur El Ksiba. Puis de El Ksiba on va à Moulay Idriss. Moulay Idriss, Chachaouen, C'est un énorme truc alors. Le tour du Maroc. 3500 l'année dernière, là on en est, je pense qu'on va faire 4500. Ah, c'est cool. Et là, ça devient... Pénible un peu. Parce que nous hier, quand on était sur Agadir, on était penché comme ça pour les droits. Pour Ouais. les- Ah ouais. la Il y a du route, vent, Les gens nous dépassaient. C'est chaud, ouais. On était à 60 sur la nationale 1, tellement il y a des bourrasques de vent. Ouais. Il y avait 50 km/h de vent de travers. Hop, génial. Ah, ça fait plaisir. Ah bah, ça fait plaisir, ouais, ça fait pour plaisir les de croiser des motards. motards. C'est Ouais. un Ça fait plaisir de croiser des motards en fait. Parce que bon... On est tous des motovlogueurs. Ah bah... Ouais, on fait du motovlog. Alors attends, parce que si... Ah oui, mais vous n'avez pas de moto de tout terrain, parce que sinon j'ai l'adresse d'une piste. Vous m'avez donné là. Ah oui, mais tu l'as gardé toi. Hein, Il doit être là. Sinon j'ai une piste qui se trouve entre... Une piste nouvelle apparemment. Entre Midelt et puis... Midelt dans la descente de Merzouga. Mais c'est une piste qui n'est pas connue apparemment. Qui vient d'être ouverte. Une piste vierge apparemment. C'est pour le tout terrain quoi. Ah c'est une piste tout terrain. Ouais.
Ah non, mais ça fait plaisir. Ah putain, depuis le temps qu'on se dit putain, il n'y a pas de motard. Ouais, c'est ce que nous a dit, c'est ce qu'on disait. Genre, on partait, on dit voilà, il n'y a pas de motard, il n'y a que nous apparemment, il n'y a que des voitures. Mais ça fait des jours. On a croisé des Allemands. Ah bah cool. Ah bah génial. Plein de choses à voir. Ah bah sinon, de toute façon, je t'enverrai un petit mot en français. Pas de problème. Ouais, bah ça fait toujours plaisir, oui. Ah bah nickel. On sait jamais si on passe en France. Ouais. On est du côté de Nice. Ouais. On a des belles routes aussi là-bas. Super route aussi. Même ici au Maroc, on avait fait l'année dernière une marche pour qu'on diminue un peu le tarif qu'on paye sur l'autoroute. Les choses sont restées les péages, le même tarif que les voitures. Tandis qu'en France, c'est 50% de moins. Ouais. C'est comme la voiture. Bon, là, tu sais, on a les petites télécartes là, ouais. Et c'est 50%. Bah, ça c'est bien. Cool. Ici c'est le même tarif. Ici par exemple si tu fais Casa, il grille carrément le péage. Ouais c'est ça, c'est ce qu'on fait en fait. C'était vraiment sympa. Ouais. Allez, bonne route, soyez prudents. Merci. Sois prudent. Allez mon pote. Bonne route. Allez, bonne route. Ok, merci. Bonne route. هاك اللي قاسك تكروزينا مع واحد الكور، واحد الراجل ومرته عنده راهو كيبان هو عنده افريكا توين وعنده هوندا ان سي اكس. وقفنا وما يوقفوا حتى هما، لقاونا واقفين شافونا وما يوقفوا. هادشي علاش لي موطار دي غرافيي دابا لصقوا فينا الفرونسي صافي. الوقت كيدوز بالزربه ومازال اكادير بعيده. الا بقينا غاديين بهذا الريتم ما نوصلو حتى يظلم علينا الحال، دونك خاصنا نعفطو شويه في هادشي اللي بقى لينا باش ما نوصلوش بالليل. من بين الحوايج اللي ما كيتمناهمش اي موطار فاش كيكون مسافر هي توقع ليه شي بياسه في الطريق. وقفنا نيو بايكر حيت الرويضه اللورانيه ديالو بدات كتنقص. اوغوزمون ماشي شي حاجه غراف، ديبانينا هاد الزربه وكملنا الطريق. دابا هاد الطريق اللي جايه من بعد هي اصعب مقطع في هاد السفير، هي اللي كتوصل للممر اللي سميتو تيزين تاست. الطريق مضيقه بزاف وفيها الكراجات قاصحين وما كيبانش ليك شكون اللي جاي. اونفان وصلنا لمرتفع ممر تيزين تاست. بلا ما نبقى داوي بزاف نخليكم على فيو من هاد البلاصه. الصراحه ما كتسخرش تبقى مسرح عينيك من هاد الالتيتود اللي واصل ل 2100 متر. مي راكم عارفين لي سواغ ما كاينش الوقت ديال هادشي دابا، وكيف ما ديما 2 ولا 3 تصاور والسير حيد حتى نرجعو مره اخرى ان شاء الله. كيف ما قال سولو هاد النهار تكهمنا فيراجات وباقي الخير. الهبطه من تيزين تاس في اتجاه ترودانت كاين 3 الانواع ديال الطريق. في الاول كاينه الطريق الاصليه اللي تصايبات سنه 1924 وبدات كتاكل العصا وسي نورمال حيت ما بقى لها والو تكمل 100 عام. من بعد كتلقى الطريق اللي تعاودت مؤخرا ولات عريضه ومزيانه ديال العفايط. وفي الاخر كتلقى واحد المقطع عاد كيتصايب
كله بيست، ولا زغبك الله وكانت الشتا غتشبع التقليبات مع راسك. يمكن سالينا الفيراجات دابا 6:25 تماما. فمن الصباح ملي خرجنا من اوكيمدن وحنا في الفيراجات حتى لهنا. دابا ارا برا الطريق مسرحه حتى لاكادير. هادو غير لي زيفي سكوندير ديال النهار كامل تاع السوقان في الفيراجات. واحد الحاجه، ما حتنا كنبعدو على الجبال والريح كيتزاد. زدنا على ولاد بالرحيل تارودانت اللي هي فين غادي نتغداو. واو يا برد. واو البرد والعجاج. العجاج كيطير الموطور. واو فريم. واو العجاج ديفون لاتيرال. واو كيفاش. واو البرد جاي بحال هكا. تمشي بموطور مايل بحال هكا. هذه هي البلاصه اللي دوا عليها خونا مول افريكا توين قبيله. العجاج كيبغي يخرجك من الطريق. جود فيه. مي ما تخافوش، كاين الحل مع الدكتور معتوق. فاش كتفوتين سيغتان فيتاس الموتور كيولي شاد في الارض اكثر، ومع معطلين نيت والشمس بدات كتغرب مزيانه للكوكب. ترى كنقول هاد الطاق غيطير من بلاصتو. هادشي كيبان لي ها مزيان كيبان لي الضوء بيضين. ترى جبنا لاس دوس تقول كنا مسابقين مع الشمس. مع دخلنا لاكادير لقينا العشرة كيتسناو علينا. يوسف بايكر ماروكيريس، غتلقاو لاشين ديالهم في الديسكريبسيون. يوسف بايكر ولاباس. مشينا ديريكتومون لوطيل لا سويت اللي كنا ريزيرفينا فاش كنا في كازا، وكونتريرمون لوطيل ديال مراكش اللي خواو بينا حتى لاخر لحظه. هادو بقاو على كلمتهم واستقبلونا احسن استقبال. وخا ضربنا هادشي كامل ديال الطريق هاد النهار، حطينا لي فاليز والالائب في لوطيل وخرجنا كنخيطو في الزناقي ديال اكادير مع لاميفا. وبان لي طولت هاد ليبيزود شويه وكنتمنى تكون عجباتكم. وغادي نقول لكم راه مازال ما سالاتش لافونتور، بقى ليبيزود الاخرى اللي فيها الطريق ديال الروتور غيطراو فيها لا بلانات. وعلى ما ساليت المونتاج ديالها وبيبليوتها في يوتيوب، سويفي موا سور انستغرام اللي كنلوح فيه لي ستوري كل نهار، وفيه غتلقاو التصاور ديال هاد الرود تريب. تهلاو في راسكم وبيس اوت.